ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. شوپۇرلۇق نەزەرىيەسى ئىككىنچى دەرسىمىزگە خوش كەلدىڭلار. بۈگۈن بىز يول ئىشلەتكۈچىلەر، پىراۋا، ماشىنا كارتىسى ۋە ماشىنا سۇغۇرتىلىرى توغرىسىدا قىسقىچە بىلىملەرگە ئىگە بولىمىز. بىرىنچىسى يول ئىشلەتكۈچىلەر، يەنى ۋېغفېبرايكېر. يەنى يولدا سىلەر ئۆزۈڭلار كۆزىتىپ باققاندەك، يولدا ھەر خىل يول ئىشلەتكۈچىلەر بار. مەسىلەن، پىيادە يول ماڭىدىغانلار بار، ماشىنا ھەيدىگۈچىلەر بار، ئات مىنگۈچىلەر، ۋېلىسىپىت مىنگۈچىلەر. يەنى ئىشقىلىپ يولدا ماڭغان، يولنى ئىشلەتكەن بىز ھەر قانداق بىر ئادەمنى يول ئىشلەتكۈچى دەپ ئاتايمىز، ۋېغفېبرايكېر. ئەمما بۇ يول ئىشلەتكۈچى ئۆزىنىڭ ئىچىدىن ئىككى چوڭ تۈرگە بۆلۈنىدۇ. ئەمدى بۇ ئىككى چوڭ تۈرنى بىلىۋېلىش قاتناش قائىدىلىرىنى ئۆگىنىشتە بەك مۇھىم. يەنى بۇ ئىككى چوڭ تۈر فوتخاڭېر بىلەن بېستۈردېر. يەنى فوتخاڭېر دېگەندە، يەنى فوت دېگەن پۇت دېگەن گەپ. خاڭ دېگەن گەپ يول، يەنى فوتخاڭېر دېگەن، يەنى پۇتى بىلەن ماڭغۇچىلار دېمەكچى. يەنى مەسىلەن، پىيادە يول ماڭغان كىشى، ۋېلىسىپىتنى يېتىلەپ ماڭغان كىشى، ھېلىقى كىچىك بالىلارنىڭ ستەپ دەپ بىر خىل ئويۇنلىرى بولىدۇ، ئۇلارنى ھەيدەپ كېتىپ بارغان بالا. مۇشۇلارنىڭ ھەممىسى فوتخاڭېر، پىيادە يول يۈرگۈچىلەرگە كىرىدۇ. ئىككىنچىسى بېستۈردېر. يەنى بېستۈرېن دېگەن گەپ بىر نەرسىنى ھەيدەش، باشقۇرۇش دېگەن مەنىسى بار. يەنى بېستۈردېر دېگىنى ھەيدىگۈچى، باشقۇرغۇچى دەپ، مۇشۇ فوتخاڭېر، پىيادە يول يۈرگۈچىلەردىن باشقا پۈتۈن يول ئىشلەتكۈچىلەرنى بىز قاتناشتا بېستۈردېر دەپ ئاتايمىز. يەنە ما رەسىمدە سىلەر تېخىمۇ ئوچۇق كۆرەلەيسىلەر. يەنى بىز پۈتۈن فېركېر، يەنى قاتناش ۋېغفېبرايكېرنى ئىككى چوڭ تۈرگە بۆلىمىز. بىرسى فوتخاڭېر، يەنى پىيادە يول يۈرگۈچىلەر. مەسىلەن، قارىساڭلار، مانا، بالىلار ھارۋىسىنى ھەيدەپ كېتىپ بارغان ئادەم ياكى ئۆزى ئىككى پۇتى بىلەن مېڭىپ كېتىپ بارغان ئادەم، ۋېلىسىپىتنى يېتىلەپ ماڭغانلارمۇ فوتخاڭېرغا كىرىدۇ. ئەمما كىچىك بالىدەك مۇنداق تېيىلغۇچ ئاياغلارنى ئويناپ كېتىپ بارغان ئادەم ۋە ياكى مېيىپلار چاقلىق ئورۇندۇقىدا ئولتۇرغۇچى ئادەم، يەنى مۇشۇلار فوتخاڭېرغا كىرىدۇ. ئاندىن بېستۈردېر دېگەندە، يەنى موتورسىز قاتناش ۋاسىتىلىرى بولغان، مەسىلەن، ۋېلىسىپىت، ۋېلىسىپىت ھەيدەپ كېتىپ بارغان ئادەم ياكى ئات مىنىپ كېتىپ بارغان ئادەم ۋە ياكى ئاتنى يېتىلەپ كېتىپ بارغان ئادەممۇ بېستۈردېر كىرىدۇ. پۈتۈن رېلىسلىق قاتناش ۋاسىتىلىرىنى ھەيدىگۈچى، ترام، پويىز دېگەندەك، بۇلارنىڭ ھەممىسى يەنە بېستۈردېرگە كىرىدۇ. ئاندىن موتورلۇق قاتناش ۋاسىتىلىرى، مەسىلەن، مانىڭغا ئوخشاش توكلۇق ۋېلىسىپىت ۋە ياكى مانىڭغا ئوخشاش توكلۇق بىر خىل قاتناش قورالى. ئاندىن مانىڭدەك توكلۇق موتوسىكلىت، توكلۇق توك سىكلىت دېگەندەك مۇشتا موتورلۇق قاتناش ۋاسىتىلىرىنى ھەيدىگۈچىلەرنىڭ ھەممىسىمۇ بېستۈردېرگە كىرىدۇ. ئاندىن موتوسىكلىت، ماشىنا، تىراكتور، چوڭ تىپتىكى ئاپتوبۇس دېگەندەك مۇشۇلارنى ھەيدىگۈچىلەرمۇ پۈتۈن بېستۈردېرگە كىرىدۇچۇ. يەنى بۇ قاتناش قائىدىسىنى ئۆگىنىشتە مۇشۇ فوتخاڭېر بىلەن بېستۈردېر، يەنى فوتخاڭېر قايسى، بېستۈردېر قايسى، مۇشۇنى ئېنىق ئايرىۋېلىش ئىنتايىن مۇھىم. ئەمدى بىر ئەسكەرتىدىغان نۇقتا، يەنى ئات، ۋېلىسىپىتنى يېتىلەپ كېتىپ بارغان ئادەم فوتخاڭېر بولىدۇ، لېكىن ھەيدىگەن ئادەم بېستۈردېر بولىدۇ. لېكىن ئات، كالا دېگەندەك مۇشتا ھايۋانلارنى يېتىلەپ كېتىپ بارغان ئادەم بېستۈردېر بولىدۇ. مۇشۇنىڭغا ئوبدان دىققەت قىلىڭلار. ئەمدى بۈگۈن ئۆگىنىدىغان يەنە بىر نۇقتىمىز يوللار، يەنى يولنىڭكى قۇرۇلمىسى، يولنىڭ تۈزۈلۈشى. بۇمۇ ئىمتىھاندا قاتناش قائىدىسىنى ئۆگىنىشتە بىر مۇھىم بىر ئاتالغۇچۇ. يەنى بىز مۇشۇ يولنى، يولنىڭ پۈتۈن ئاشۇ ئۇ باشتىن تارتىپ بۇ باشقىچە، مەيلى ۋېلىسىپىت مىنگەن ئادەم بولسۇن، پىيادە ماڭغان ئادەم بولسۇن، پۈتۈن يول ئىشلەتكۈچىلەر ئىشلىتىدىغان يولنى ئوپېنبارېر ۋېغ، يەنى ئاممىۋى يول دەپ ئاتايمىز. ئاشۇ يولنى، پۈتۈن يولنى كۆرسىتىدۇ، سىلەر ئىسترېلكىدا كۆرگەندەك. ئاندىن رەيستروك. رەيستروك دېگەن پەقەت بىرلا ماشىنا ماڭالايدىغان يولنى كۆرسىتىدۇ. مەسىلەن، ما يولغا قارىساڭلار، ئىككى دانە رەيستروك بار، يەنى ئىككى دانە ماشىنا ماڭالايدىغان يول بار. ئاندىن رەيبان دېگەن ماشىنا يولىنى كۆرسىتىدۇ. مەسىلەن، ما يولدىكى رەيبان ئىككى دانە رەيستروكتىن تۈزۈلگەن، يەنى ماشىنا يولىدا يەنى ئىككى ماشىنا ماڭغىلى بولىدىغان ماشىنا يولى بار. ئەمدى فىتسپات دېگەن ۋېلىسىپىت يولى. ۋېلىسىپىت يولى ئادەتتە مۇشۇنداق قىزىل رەڭدە بويالغان بولىدۇ ۋە ياكى ئۈستىدە ۋېلىسىپىتنىڭ بەلگىلىرى بولىدۇ. ئاندىن بېرم، بېرم دېگەن يولنىڭ بويىدىكى چىملىق يول، مەسىلەن، فېرخوخدە بېرم، يەنى ئېگىزلىتىلگەن چىملىق يول ماۋۇچۇ. قارىساڭلار، مۇ يەردە كىچىك ئېگىزلىتىلگەن قىسىم بار بوسۇغىدەك. يەنى بېرم دېگىنى مۇشۇ يولنىڭ بويىدىكى چىملىق يوللارنى بېرم دەيمىزچۇ. يەنى يولنىڭ قۇرۇلمىسى ئادەتتە مۇشۇنداق شەكىلدە بولىدۇ. يەنى سىلەر چوقۇم رەيستروك دېگەن نېمە، رەيبان دېگەن نېمە، مۇشۇلارنى يولغا قاراپ چوقۇم پەرقلەندۈرەلەيدىغان بولۇشۇڭلار كېرەك. ئەمدى سۆزلەيدىغىنىمىز ماشىنىغا دائىر بىر قىسىم مەزمۇنلار. ماشىنا سېتىۋالغاندىن كېيىن، ماشىنا ئالغاندىن كېيىن، بىزگە كېنتېكېن بېۋەيس، يەنى ماشىنا پىلاكات ئىسپاتى دېگەندەك مۇشۇنداق بىر كارتا كېلىدۇ. RDV. RDV دېگەن قاتناش ئىدارىسى، يەنى قاتناش ئىدارىسى تەرىپىدىن. بۇ كارتىنىڭ ئۈستىدە قانداق ئۇچۇرلار بار دېگەن ۋاقىتتا، يەنى ماشىنىنىڭكى قاچان، يەنى قاچان چىققان ماشىنا، ماشىنىنىڭ يىل سانى، ئاندىن ماشىنىنىڭ ئىگىسىنىڭ ئىسمى، ئادرېسى، كارتىنىڭ كەينىدە ماشىنىنىڭ ماركىسى، ماشىنىنىڭ رەڭگى، ماشىنىنىڭ ئېغىرلىقى، ماي قاچىلايدىغان ساندۇقنىڭكى سىلىندىرنىڭ ھەجمى قانچىلىك دېگەندەك پۈتۈن ئۇچۇرلار بار. بىز مۇشۇنداق بىر كارتنى كېنتېكېن بېۋەيس دەيمىز، يەنى بانك كارتىسى، كرېدىت كارتىسىغا ئوخشاش كىچىك بىر كارت. مۇشۇنداق بىر يېشىل شەكىلدە. ئەم بۇ كارتنى نورمالدا ماشىنا سېتىۋالغاندىن كېيىن، بۇ ماشىنىنى سېتىۋېلىپ ئۆزىمىزنىڭ نامىمىزغا ئۆتكۈزگەندىن كېيىن، بۇ كارت بىر ئىككى ھەپتە ئىچىدە RDV قاتناش ئىدارىسى تەرىپىدىن كېلىدۇ. ئەم بۇ كارتنى چوقۇم بىللە ئېلىپ يۈرۈشۈڭلار كېرەك. ئەگەردە ساقچى تەكشۈرۈپ، بۇ كارتنى تەكشۈرۈپ قاپ قالسا، بۇ كارت يېنىڭىزدا بولمىسا، ئۇ ۋاقىتتا 45 ياۋرو جەرىمانە كېلىدۇ. ئاندىن بۇ كارتنىڭ ئۈستىدە ميولدكودى دەپ بىر كودى بار، يەنى بۇ مەلۇم قىلىش نومۇرى دېگەندەك بىر نومۇر، تۆت خانىلىق ساندىن تەركىب تاپقان. بۇ شىفىر بىز سۇغۇرتا ئالغاندا لازىم بولىدىغان بىر نومۇر. يەنى ماشىنىنىڭ سۇغۇرتىسىنى ئالغان ۋاقتىدا مۇشۇ سۇغۇرتا جەدۋىلى ياكى سۇغۇرتا ئىدارىسى مۇشۇ ميولدكودىنى سورايدۇ. ئاندىن يەنە بىر نومۇر، بۇ ماشىنىغا دائىر مۇھىم بىر نومۇر، تېنامستېللىنگ كودى دەيدۇ. بۇ ماشىنىغا خاس بولغان بىر نومۇر، توققۇز ساندىن تۈزۈلگەن. ئادەتتە ماشىنا ئالغان ۋاقتىدا دەسلەپكى تۆت نومۇرنى بىزگە بېرىدۇ، ئاندىن قالغان بەش نومۇر مۇشۇ قاتناش ئىدارىسى تەرىپىدىن، RDV تەرىپىدىن بىر خەت ئارقىلىق كېلىدۇچۇ. يەنى مۇشۇ تېنامستېللىنگ كودى دېگەن مۇشۇ توققۇز نومۇرنى، ئاشۇ خەتنى كەلگەن ۋاقىتتا بۇ خەتنى چوقۇم ئوبدان ساقلاپ قويۇشۇڭلار كېرەك. ئەگەر ناۋادا كېرەك، مەلۇم بىر سەۋەبلەر تۈپەيلىدىن مۇشۇ كېنتېكېن بېۋەيس يۈتۈپ كېتىپ قاپ قالدى، تېنامستېللىنگ كودى يۈتۈپ كېتىپ قاپ قالدى، بۇنداق ئەھۋال ئاستىدا RDV قاتناش ئىدارىسىدىن مۇشۇلارنىڭ ھەممىسىنى قايتىدىن ئىلتىماس قىلغىلى بولىدۇ. ئۇ ۋاقىتتا چوقۇم ئۆزۈڭلار پۇل تۆلىشىڭلار كېرەك. يەنى كېنتېكېن بېۋەيس دېگەن مۇشۇ كارتا شۇ. سىلەر چوقۇم ئېسىڭلاردا تۇتۇلۇشى تېگىشلىك بىر نۇقتا، بۇ كارتىنىڭكى ئەسلى نۇسخىسى چوقۇم سىلەر ماشىنا ھەيدىگەن ۋاقتىدا يېنىڭلاردا بولۇشى كېرەك. ئەمدى بۈگۈن يەنە بىر سۆزلەيدىغان نۇقتىمىز پىراۋا، شوپۇرلۇق كىنىشكىسى. يەنى شوپۇرلۇق كىنىشكىسى مۇشۇنداق بىر شەكىلدە بولىدۇ. سۇس شاپتۇل چېچىكى رەڭدە. ئادەتتە شوپۇرلۇق كىنىشكىسىنى شۇ ئىمتىھاندىن ئۆتكەندىن كېيىن، بۇنى ئۆزىمىز تۇرۇشلۇق شەھەرلىك ھۆكۈمەتكە بېرىپ ئىلتىماس قىلىمىز. شوپۇرلۇق كىنىشكىسىنى ئادەتتە بىر ھېلىقى كىملىكنى كۆرسىتىدىغان ئىسپات سۈپىتىدە ئىشلىتىشكە بولىدۇ. مەسىلەن، يولدا ساقچىلار بەزى كىملىكنى تەكشۈرۈپ قالغان ۋاقتىدا، مۇشۇ شوپۇرلۇق كىنىشكىسىمۇ بىزنىڭ كىملىكىمىزنى ئىسپاتلايدىغان بىر ئىسپات بولالايدۇ. شوپۇرلۇق كىنىشكىسىدا شۇ قايسى شەھەرلىك ھۆكۈمەتتىن ئالدۇق، شوپۇرلۇق كىنىشكىسى قاچاندىن باشلاپ قاچانغىچە كۈچكە ئىگە، يەنى شوپۇرلۇق كىنىشكىسىنىڭ نومۇرى، رەسىمىمىز بولىدۇ ئادەتتە. ئەمدى شوپۇرلۇق كىنىشكىسى توغرىسىدا سىلەر چوقۇم بىلىش تېگىشلىك بەزى مۇھىم قائىدىلەر. يەنى بىزنىڭ ھازىر ئۆتۈۋاتقان بۇ دەرسىمىز رەيبېۋەيس B، يەنى B تىپتىكى شوپۇرلۇق پىراۋىسىنى ئېلىش ئۈچۈن تەييارلانغان نەزەرىيە دەرسلىرى. بۇ B تىپتىكى شوپۇرلۇق پىراۋىسى بىلەن سىز ماشىنا، يەنى سەككىز كىشىلىك، ئۆزىڭىزنى قوشۇپ جەمئىي توققۇز كىشى ئولتۇرغىلى بولىدىغان ماشىنا ھەيدىيەلەيسىز. سنورفىتس، يەنى بىر خىل موتورلۇق توكسىكلىت، لېكىن بۇنىڭ ئەڭ يۇقىرى ھەيدەش تېزلىكى 25 كىلومېتىر. برومفىتس، بۇمۇ بىر خىل توكسىكلىت، لېكىن بۇ 45 كىلومېتىرغىچە ھەيدىيەلەيدۇ. برومموبىل بىر خىل توكلۇق ماشىنا، بۇنىڭ ئەڭ يۇقىرى تېزلىكى 45 كىلومېتىر. ئاندىن يەنە ماشىنىنىڭ كەينىگە كوزۇپ چېتىپ ھەيدىيەلەيسىز. يەنى B تىپلىق پىراۋا بىلەن مۇشۇ تۈردىكى موتورلۇق قاتناش ۋاسىتىلىرىنى ھەيدىگىلى بولىدۇ. ئەمدى بۇ B تىپلىق پىراۋىدا يەنە سىز ئۆزىڭىز بىلەن قوشۇپ توققۇز كىشىلىك ماشىنا ھەيدىيەلەيسىز. ئەمدى پىراۋا 10 يىل كۈچكە ئىگە. يەنى 10 يىل كۈچكە ئىگە دېگەن گەپ، پىراۋىنى ئالغاندىن كېيىن 10 يىلدىن كېيىن چوقۇم يەنە يېڭىنى ئىلتىماس قىلىشىڭىز كېرەك دېگەن گەپچۇ، ئۆزىڭىز تۇرۇشلۇق شەھەرلىك ھۆكۈمەتتىن. ئارىلىقتا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن پىراۋا يۈتۈپ كېتىپ قالىدىغان ئىشلار بولۇپ قالسىمۇ، ھەر ۋاقىت ئىلتىماس قىلسىڭىز بولىدۇ. ئاندىن پىراۋا ياكى ماشىنا كارتىسىنىڭ، يەنى بايا كېنتېيكېنبېۋەيس دەپ يېشىل كارتىنى كۆرسەتتىمغۇ، شۇ كارتىنىڭكى كۆپەيتىلگەن نۇسخىسى بىلەن ماشىنا ھەيدەش چەكلەنگەن. يەنى ناۋادا كېرەك يولدا ساقچى تەكشۈرۈپ قېلىپ، پىراۋىڭىزنى چىقىرىڭ ياكى ماشىنىڭىزنىڭ كارتىسىنى چىقىرىڭ دېگەن ۋاقىتتا چوقۇم پىراۋا ھەم ماشىنا كارتىسىنىڭكى ئەسلى نۇسخىسى بولۇشى كېرەك. ئۇ كۆپەيتىلگەن نۇسخىسى بىلەن ماشىنا ھەيدەش چەكلەنگەن. ھەم پىراۋا ماشىنا كارتىسىنىڭكى خەتلىرى چوقۇم ئېنىق بولۇشى كېرەك. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، مەسىلەن، ئېھتىياتسىزلىقتىن پىراۋا ياكى ماشىنا كارتىسى كىيىمىمىزنىڭ يانچۇقىدا قېلىپ قېلىپ، كىر يۇيۇش ماشىنىسىغا كىرىپ خەتلىرى ئۆچۈپ كەتكەن بولسا، ئۇ ۋاقىتتا چوقۇم يېڭىنى ئىلتىماس قىلىشىڭىز كېرەك. بۇنداق ئەھۋال ئاستىدا ھەم ئەگەر ساقچى تەكشۈرۈپ قاپ قالسا، شۇنداق پىراۋا ماشىنا كارتىسىنى يېنىڭىزدا ئېلىپ يۈرۈپ كۆرسەتكەن بولۇپ قالسىڭىز، 100 ياۋرو جەرىمانە قويۇلىدۇ. ئاندىن شوپۇرلۇق ئەمەلىيەت دەرسىنى گوللاندىيەدە 16.5 ياشتىن باشلاپ ئۆگەنسە بولىدۇ. يەنى 17 يېشىدا پىراۋا ئالسىڭىز، سىز دەسلەپكى 7 يىلدا يېڭى شوپۇر ھېسابلىنىسىزچۇ. يەنى مۇشۇ شوپۇرلۇقتا beginnende bestuurder، يەنى يېڭى شوپۇر ياكى ervaren bestuurder، يەنى تەجرىبىلىك شوپۇر دەپ ئىككى ئاتالغۇ بار. بۇ ئىككى ئاتالغۇنى، يەنى قانداق ئادەم beginnende bestuurder بولىدۇ، قانداق ئادەم ervaren bestuurder، بۇنى بىلىۋېلىش ئىنتايىن مۇھىم. بەزى ھاراقنىڭ مىقدارلىرى مۇشۇنىڭغا باغلانغان. يەنى 17 يېشىڭىزدا پىراۋا ئالسىڭىز، دەسلەپكى 7 يىلدا 17 ياشتىن 24 ياشقىچە يېڭى شوپۇر ھېسابلىنىسىز. ئەگەر 18 يېشىڭىزدا پىراۋا ئالسىڭىز، 18 ياشتىن باشلاپ 23 ياشقىچە دەسلەپكى 5 يىلدا يېڭى شوپۇر ھېسابلىنىسىزچۇ. شۇڭا بۇنى چوقۇم سىلەرگە ياد كېرەكچۇ، beginnende bestuurder بىلەن ervaren bestuurder. ئەمدى ماشىنىنىڭ سۇغۇرتىسى. گوللاندىيەدە ھەرقانداق ماشىنىنى چوقۇم سۇغۇرتا قىلىش كېرەك. ئەگەر ماشىنىنى سۇغۇرتا قىلماي تۇرۇپ يولدا ھەيدەپ قالسىڭىز، ناۋادا كېرەك ساقچى تەرەپتىن ۋە ياكى قاتناش ئىدارىسى تەرىپىدىن بايقىلىپ قاپ قالسا، بۇنىڭ جازاسى 400 ياۋرودىن 550 ياۋرو قەدەر بولىدۇ. ماشىنىنى ھەتتا ھەيدىمىسىڭىزمۇ، لېكىن ئۆيىڭىزنىڭ ئالدىدا ئاممىۋى يولدا توختاتسىڭىزمۇ، چوقۇم ماشىنىنىڭ سۇغۇرتا بولۇشى كېرەك. يەنى ماشىنىنىڭ سۇغۇرتىسى بولماي تۇرۇپ، ھەتتا ئۆيىڭىزنىڭ ئالدىدىكى ئاممىۋى يولدىمۇ توختىتالمايسىزچۇ. ئاندا ماشىنىنىڭ سۇغۇرتىسى ئۈچ تۈرلۈك سۇغۇرتىسى بار. بىرىنچىسى VA-Versicherung، يەنى wettelijke aansprakelijkheid، يەنى بۇنى ئۇيغۇرچە تەرجىمە قىلساق، قانۇنىي مەسئۇل بولۇش سۇغۇرتىسى دېگەندەكچۇ. بۇ ھېلىقى سۇغۇرتىنىڭ ئەڭ تۆۋەن دەرىجىدىكى سۇغۇرتا. بۇ سۇغۇرتا چوقۇم مەجبۇرىي سۇغۇرتا. يەنى ماشىنا سۇغۇرتا قىلغاندا ھېچ بولمىغاندا مۇشۇ تۈردىكى سۇغۇرتا قىلىشىڭىز كېرەك. بۇ سۇغۇرتا پەقەت قارشى تەرەپنىڭ چىقىمىنىلا ئاتچوت قىلىدۇ. يەنى مەسىلەن، سىز ئېھتىياتسىزلىقتىن بىرسىنىڭ ماشىنىسىنى سوقۇپ قويدىڭىز. ئۇنداق ئەھۋال ئاستىدا، ئەگەردە سىزدە مۇشۇ سۇغۇرتا بولغان ۋاقتىدا، سىزنىڭ سۇغۇرتىڭىز قارشى تەرەپنىڭ، يەنى سىز سوقۇۋەتكەن ماشىنىنىڭ چىقىمىنى ئاتچوت قىلىدۇ، لېكىن ئۆزىڭىزنىڭ ماشىنىڭىزنىڭ ھېچقانداق چىقىمىنى ئاتچوت قىلمايدۇ. ئەمدى سۇغۇرتىنىڭ ئىككىنچى خىل تۈرى all risk، يەنى alle Risiko، يەنى پۈتۈن خەتەرنى ئۆز ئىچىگە ئالغان سۇغۇرتا دەيدۇ. بۇ ھەم قارشى تەرەپنىڭ، ھەم سىزنىڭ چىقىمىڭىزنى ئاتچوت قىلىدۇ. مەسىلەن، بىرسىنىڭ ماشىنىنى سوقۇۋەتتىڭىز، سىزنىڭ ماشىنىڭىزمۇ زەخمىگە ئۇچرىدى، قارشى تەرەپنىڭ ماشىنىسىمۇ زەخمىگە ئۇچرىدى. ئەگەر سىزنىڭ all risk دېگەن فېرزېكېرىڭىز بولسا، سۇغۇرتىڭىز بولسا، ئۇ چاغدا ھەم سىزنىڭ، ھەم قارشى تەرەپنىڭكىنى ئاتچوت قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە مەسىلەن، بەزىدە ماشىنىغا ئوت كېتىپ قاپ قالىدۇ، ئوغرى ئالىدۇ ۋە ياكى تېز سۈرئەتتە تاشيولدا كېتىپ ھايۋانلارنى سوقۇۋېتىپ قالىمىز ۋە ياكى بەزى ھاۋا رايى ھادىسىلىرى تۈپەيلىدىن، مەسىلەن، شامال چىقىپ، دەرەخلەر ماشىنىغا چۈشۈپ كېتىپ، ماشىنىڭىزنىڭ ئەينىكى چېقىلدى ۋە ياكى باشقا بىر زىيانلار، چىقىملار بولدى. بۇنداق ئەھۋال ئاستىدا Allriskversicherung بولسا ھەم ئاتچوت قىلىدۇچۇ. يەنى ما VA-Versicherung بىلەن مۇنداق ھېلىقى ھاۋا رايى ھادىسىلىرى، ئوت كەتكەن، بۇنداق ئوغرى ئالغان، بۇنداق نېمىلەرنى سۇغۇرتا قىلمايدۇ. ئەڭ ئۈچىنچى خىل سۇغۇرتا تۈرى VA پلۇس كاسكو، يەنى ئول رىسك دەپ، يەنى ما ئىككى سۇغۇرتىنىڭ ئاتچوت قىلىدىغان پۈتۈن نەرسىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھەم ئۇنىڭدىن باشقا، ماشىنىنىڭ ئىچىدە ئولتۇرغان ئادەمنىڭمۇ بەزى چىقىملىرىنى ئاتچوت قىلىدۇ. مەسىلەن، ماشىنىڭىزنىڭ ئىچىدە بىرسى بارتى ياكى قارشى تەرەپنىڭ ماشىنىسىنى سوقۇۋېتىپ قاپ قالدىڭىز، قارشى تەرەپنىڭ ماشىنىسىدا شوپۇردىن باشقا يەنە باشقا ئادەملەر بارتى. ئۇلارنىڭ سالامەتلىكى جىسمانىي جەھەتتىن يا بىرەر نېمىگە ئۇچرىدى، دوختۇرخانىغا قويۇپ تەكشۈرتۈش كېرەك. ئىشقىلىپ شۇنداق دوختۇرخانىنىڭ چىقىملىرىنى دېگەندەك ۋە ياكى سىز قارشى تەرەپ بىلەن مەلۇم بىر دەۋاغا چۈشۈپ قالدىڭىز، ئادۋوكات تۇتۇپ بەزى ئىشلار بولۇشى كېرەك دېگەندەك، ئىشقىلىپ مۇشۇنداق چىقىملارنىڭ ھەممىنى ئاتچوت قىلىدۇچۇ. شۇڭا ھەر كىم ئۆزىنىڭ ئەھۋالىغا ئاساسەن مۇشۇ ئۈچ خىل سۇغۇرتىدىن، ما ئىككىنچى، ئۈچىنچىسىدىن خالىغان بىرىنى تاللىسا بولىدۇ. لېكىن ما بىرىنچى تۈرىدىكى VA سۇغۇرتا چوقۇم مەجبۇرىي، يەنى ئەڭ تۆۋەن چەكتىكى سۇغۇرتا، بۇنى چوقۇم قىلىشىڭىز كېرەك. قالغان ئىككىنچى، ئۈچىنچىسىنى ئۆزىڭىزنىڭ ئىقتىسادىي ئەھۋالىغا ئاساسەن، ماشىنىڭىزنىڭ ئەھۋالىغا ئاساسەن، خالىسىڭىز قىلسىڭىز بولىدۇ، خالىمىسىڭىز قىلمىسىڭىز بولىدۇ. ئاندىن بىرەر ۋەقە يۈز بەرگەن ۋاقىتتا مەسئۇلىيەت دائىم ھەيدىگۈچى كىشىدە، ماشىنىنىڭ ئىگىسىدە بولىدۇ. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، مەسىلەن، سىز ماشىنىڭىزنى بىر دوستىڭىزغا بېرىپ تۇردىڭىز. ئۇ دوستىڭىز ماشىنىنى ھەيدەپ، ئېھتىياتسىزلىقتىن بىرسىنى سوقۇۋېتىپ قاپ قالدى ياكى باشقا بىرەر ئىش بولدى. بۇنداق ئەھۋال ئاستىدا گەرچە سىز ماشىنىنى ھەيدىمىگەن بولسىڭىزمۇ، لېكىن سىز ماشىنىنىڭ ئىگىسى بولغانلىقىڭىز ئۈچۈن، بۇ مەسئۇلىيەت ھەم سىزگە يۈكلىنىدۇ. شۇڭا ماشىنىنى ئارىيەت بەرگەندە دىققەت قىلىپ ئارىيەت كېرەك. ئاندىن ئۇنىڭدىن باشقا يەنە قوشۇمچە بەزى سۇغۇرتىلار بار ماشىنىنىڭكى. بۇلار ئىمتىھانغا چىقمايدۇ. ئەمدى بىزنىڭ بۇ نەزەرىيە دەرسىنى ئۇيغۇرچە ئۆتۈشىمىزدىكى مەقسەت پەقەت نەزەرىيە ئىمتىھاندا ئۆتۈشلا ئەمەس، بەلكى سىلەرگە ماشىنىنىڭ سۇغۇرتىغا دائىر، ماشىنىغا دائىر پۈتۈن ئۇچۇرلارنى تەپسىلىي يەتكۈزۈش ئارقىلىق، مۇشۇ ماشىنا ھەيدەشتىكى قىيىنچىلىقلارغا قولىمىزدىن كېلىشىچە ياردەمدە بولۇش. شۇڭا ھېلىقى بەزى قوشۇمچە ئۇچۇرلارمۇ، گەرچە ئىمتىھانغا چىقمىسىمۇ، تەپسىلىيرەك سۆزلەيمىز. بۇلارنى بىلىپ قويغاننىڭ زىيىنى يوق. شۇڭا بەزى قوشۇمچە سۇغۇرتىلار بار ماشىنىنىڭكى. قانداق سۇغۇرتا دېگەن ۋاقىتتا، يەنە Pechhulp van de Wegenwacht. يەنى مەسىلەن، بەزىدە ماشىنىمىز ئاشۇنداق سوقۇلۇپ كەتتى، ماشىنىمىزنى ھەيدىيەلمەيمىز. ئۇ ۋاقىتتا ئۇ ماشىنا يولدىن ھېلىقى رېمونت قىلىدىغان يەرگە ئاپىرىلىشى كېرەك. بۇنداق ئەھۋال ئاستىدا بەزى سۇغۇرتىلار بار، ئۇ سۇغۇرتىلارنى ئالسىڭىز، شۇنداق ئەھۋال ئاستىدا ماشىنىڭىزنى سۆرەپ ياكى رېمونتخانىغا ئاپىرىپ بېرىدۇ دېگەندەكچۇ. ئاندىن بۇ خىل سۇغۇرتىلارنى گوللاندىيەنىڭ ئىچىدە، گوللاندىيە ئىچى ۋە ياكى ياۋروپا ياكى پۈتۈن دۇنيادا دەپ ھەر خىل شەكىلدە ئالغىلى بولىدۇ. شۇ مۇلازىمەت دائىرىسىگە ئاساسەن باھاسىمۇ ھەر خىل شەكىلدە بولىدۇ. ئەمدى بۇ ئەمدى ماشىنىنى ھېلىقى يولدا بۇزۇلۇپ قالماي دېگىلى بولمايدۇچۇ. شۇڭا ھېچ بولمىغاندا گوللاندىيە ئىچىگە بولسىمۇ مۇشتا جىددىي ئەھۋاللاردا ياردەم قىلىش مۇشتا سۇغۇرتىسىنى ئېلىشمۇ زۆرۈر. ئەمدى يەنە بىر نەرسە groene kaart، يەنى بىز ماشىنىمىزنى سۇغۇرتا قىلغاندىن كېيىن مەلۇم بىر سۇغۇرتا شىركىتىگە، سۇغۇرتا شىركىتى سۇغۇرتا ئىسپاتى شۇنى ئەۋەتىش بىلەن بىر ۋاقىتتا يەنە groene kaart دەپ بىر نەرسە ئەۋەتىدۇ، يەنى يېشىل كارتا مۇشتا بىر شەكىلدە. ئەمدى بۇ groene kaart نېمە دېسەڭلار، بۇ بىر خىل خەلقئارالىق سۇغۇرتا ئىسپاتى. يەنى باشقا دۆلەتكە چىققاندا چوقۇم ئېلىۋېلىش كېرەكچۇ. بەزىدە باشقا دۆلەتنىڭ چېگرىسىدىن كىرگەن ۋاقىتتا، مۇشۇ groene kaart بارمۇ دەپ سورايدۇ. شۇ ئارقىلىق ماشىنىنىڭكى سۇغۇرتىسى بار يوقلۇقىنى تەكشۈرەلەيدۇچۇ. شۇڭا بۇ groene kaartنى باشقا دۆلەتلەرگە چىقىپ قالغان ۋاقىتتا ھەر ئېھتىمالغا قارشى ئېلىۋېلىش ئىنتايىن مۇھىم. ئاندىن ياۋروپا ئىچىدىكى دۆلەتلەرگە نىسبەتەن بۇ groene kaartنىڭ ئەسلى نۇسخىسى بولمىسىمۇ، لېكىن توردىكى نۇسخىسى بولسا، شۇنى كۆرسىتىپ قىلغىلى بولىدۇ. ئەمدى بۇ groene kaartنىڭ ئۈستىدىمۇ ماشىنا ئىگىسىنىڭ ئىسمى، ماشىنىنىڭ تۈرى، ماركىسى، ئاندىن مەخسۇس بىر نومۇرى بار. ئەگەردە دۆلەت ئاتلاپ باشقا دۆلەتكە چىقىپ بىرەر ۋەقەگە ئۇچراپ قالغان ۋاقىتتا، مۇشۇ خېرونى كارتىنىڭ نومۇرىنى توشقۇزۇش كېرەك. ئەمدى ماشىنىنىڭ سۇغۇرتىسى توغرىسىدا يەنە بىر مۇھىم نەرسە skadefommuler، يەنى ۋەقە جەدۋىلى، زىيان جەدۋىلى دېگەندەك بۇ بىر خىل جەدۋەل. يەنى بۇ جەدۋەلنى بىز بىرەر skadeغا ئۇچرىغان ۋاقىتتا، مەسىلەن، بىرسىنىڭ ماشىنىنى، مەسىلەن، بىرسى بىزنىڭ ماشىنىمىزنى سوقۇۋەتتى ياكى بىز بىرسىنىڭ ماشىنىسىنى سوقۇۋەتتۇق، بۇنداق ئەھۋال ئاستىدا مۇشۇ skadeformulerنى توشقۇزىمىز. يەنى، مەسىلەن، بىز بىرسىنىڭ ماشىنىسىنى سوقۇۋەتكەن بولسا، قارشى تەرەپ skadeformuler توشقۇزىدۇ بىز بىلەن بىرگە. بىز ئۇنىڭغا ئاساسەن ئىمزا قويۇپ بېرىمىزچۇ. ئەگەردە بىز بىرسىنىڭ ماشىنىسىنى سوقۇۋەتكەن، يەنى باشقا تەرەپ، قارشى تەرەپ بىزنىڭ ماشىنىمىزنى سوقۇۋەتكەن بولسا، ئۇ ۋاقىتتا بىز بۇ جەدۋەلنى توشقۇزىمىز. قىسقىسى، بۇ skadeformuler مۇشۇنداق بىر ۋەقە، زىيان كەپ چىققاندا توشقۇزۇلىدىغان جەدۋەل. ئاندىن بۇ skadeformulerنى توشقۇزغان ۋاقىتتا، يەنى مۇشۇنداق بىر ۋەقەلىك ئۇچرىغان ۋاقىتتا رەسىمگە تارتىشنى ئۇنتۇپ قالماڭ. يەنى ماشىنىنىڭكى، مەسىلەن، بىرەر يېرى سوقۇلۇپ كەتتى، يا ئەينىكى چېقىلدى دېگەندەكچۇ. بولۇپ مۇشۇنداق ۋەقە ھادىسىلەردە ئىككى تەرەپ ھېلىقى مەسئۇلىيەتنى بىر-بىرىگە دۆڭگەپ، مەسئۇل بولمايدىغان ئىشلار چىقىپ قاپ قالىدۇ. شۇڭا شۇنداق ئەھۋال ئاستىدا، بۇ ھېلىقى ۋەقەنىڭ تېخىمۇ ئۇزىراپ، قارشى تەرەپ مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالماي نېمە قىلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، بىر رەسىمگە تارتىۋېلىش مۇھىم. ئاندىن يەنە بىرسىگە گۇۋاچى. يەنى، ئاشۇ يولدا شۇ ۋەقەنى ئۆز كۆزى بىلەن كۆرگەن ئادەم، بۇنداق گۇۋاچىنىڭكى تېلېفون نومۇرى دېگەندەك ئالاقىلىشىش ۋاسىتىلىرىنى ئېلىۋېلىشىڭىز مۇھىم. چۈنكى ئەگەردە قارشى تەرەپ، مەسىلەن، بىرسى سىزنىڭ ماشىنىڭىزنى سوقۇۋەتكەن بولسا، بۇ سوقۇۋېتىش جەريانىدا پۈتۈن مەسئۇلىيەت قارشى تەرەپتە بولسا، لېكىن قارشى تەرەپ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى بوينىغا ئېلىشنى خالىمىسا، بۇنداق ئەھۋال ئاستىدا بۇ ھېلىقى، بۇ ئىش سەل ئۇزىراپ كېتىشى مۇمكىن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا گۇۋاچىنىڭ گۇۋاھلىق ئارقىلىق ياكى سىز تارتىۋالغان رەسىملەر ئارقىلىق، قارشى تەرەپنىڭكى مەسئۇلىيىتىنى ئىسپاتلاشتا سىزگە ياردەمچى بولۇشى مۇمكىن. يەنى بۈگۈن سۆزلەيدىغان دەرسىمىز مۇشۇ. يەنى بىز بۈگۈن veggebruiker يول ئىشلەتكۈچىلەر توغرىسىدا، fotganger بىلەن bestuurder. يەنى سىلەرگە fotganger بىلەن bestuurder قانداق يول ئىشلەتكۈچى fotganger كىرىدۇ، قانداق يول ئىشلەتكۈچى bestuurder كىرىدۇ، چوقۇم ئېنىق بولۇپ كېتىشى كېرەك. ئەنە ئۇنىڭدىن كېيىن rijbewijs، kentekenbewijs، autoverzekering، مۇشۇ توغرىسىدا قىسقا چۈشەنچىلەرنى بەردۇق. بۇلار ھەممىسى نەزەرىيەۋى مەزمۇنلار. ئىمتىھانغا مۇشۇ توغرىسىدىمۇ ئادەتتە، مەسىلەن، rijbewijs توغرىسىدىن بىرەر سوئال، kentekenbewijs توغرىسىدىن بىرەر سوئال، ماشىنىنىڭ سۇغۇرتىسى توغرىسىدىمۇ بىرەر سوئاللار ئىشلەپ چىقىپ قالىدۇچۇ. ھەم prøve ئالغاندىن كېيىنمۇ بىز چوقۇم بىلىش تېگىشلىك مەزمۇنلار. بۇ دەرسنى ئاڭلاپ كۆرۈپ بولغاندىن كېيىن چۈشەنمىگەن سوئالىڭلار بولۇپ قالسا، ئىنكاس رايونىدا قالدۇرساڭلار بولىدۇ. بۇ دەرس گوللاندىيە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتى مائارىپ ۋە تەشۋىقات بۆلۈمى تەرىپىدىن تەييارلاندى. بۇ تۈردىكى ۋىدېئولارنىڭ تېخىمۇ كۆپلەپ چىقىشى ئۈچۈن بىزنى ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئامان بولغايسىلەر، كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە كۆرۈشەيلى.